शाक दे खूब ज़लम सराना दिल गरीब कला मर्शी पर दुनिया के दिल गरीब कला मर्शी पर दुनिया के पपलक बद दिचक दी जनाजा मार गए हाथ दे खूब ज़लम सराना काबर शाक दे खूब ज़लम सराना दिल गरीब कला मर्शी पर दुनिया के देर गरीब भी कला मर्शी पर दुनिया के पपलक बंद दिचक दी जनाजा फासल गुसल गुर कफान दवर्दा वशी कब्रिस्तान तदीरवान की तो खसारा अरमान रास्ताना शिबड़ लगा अरमान तो मजलूम हुसैन अरमान या हुसैन अरमान तो मजलूम हुसैन अरमान गर मोरे को बंद प्रोत बिनवा सवा पंचोस बोलो के पट दे अल्लाह कभी पर खलीक वता सुजदा मदम यानो मिन सरवया व मुसाफिर हुसैन इज़राइल का हुसैन जान सलाम दरा गए इज़राइल का हुसैन जान सलाम दरा गए हुसैन ताने नास्तुर शफजारा Lagi ukai khalikat wan manisawar Der cucuk dastar gotor da Mustafa Shimri gul da Hussein Bukhari chikhla Shimri gul da Hussein Bukhari chikhla Karbala asmaka dawrur al-azida Auror pachige khor khimona wata Auror pachige khor khimona wata Warman dal Zainab yada shwastana
رسیدی خوخیمونه وطلانو ورمنتل زینب یادش وستنا غاقي وقوى الشمر يا سابر وقا غاقي وقوى الشمر يا سابر وقا بلا راشي ما تخور الرجولية إسرائيل دا حسين جان شارع وقا آي پشارا شارعي وخستا أرواح اے ہلالا زہرا لوگوں کی کونے يا نور الناس نيديني ولسان لكنا يا حسين الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة الله أكبر اللهم صل على محمد وآل محمد وبارك على محمد وآل محمد وارحم محمدا وآل محمد أفضل ما صليت وسلمت وباركت وترحمت على إبراهيم وآل إبراهيم إنك حميد مجيد وصل على جميع الأنبياء والمرسلين والشهداء والصديقين وجميع عباد الله الصالحين الله أكبر اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات ثابت بيننا وبينهم بالخيرات إنك مجيب الدعوات وإنك على كل شيء قدير وبالإجابة حق جدير الله أكبر اللهم إن هذا عبدك وابن عبدك وابن أمتك نزل بك وأنت خير منزول به اللهم إنا لا نعلم منه إلا خيرا وأنت عالم به منا اللهم إن كان محسنا فزد في إحسانه وإن كان مسيئا ومذنبا فتجاوز عن سيئاته واحشره مع النبي والأئمة الطيبين الطاهرين المعصومين اللهم اجعله عندك في أعلى عليين واخلف على أهله في الغابرين وارحمه وإيانا برحمتك يا أرحم الراحمين الله أكبر ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار السورة المباركة الفاتحة مع الصلاة
شي هغه واسطه تشریف فرما دي ډېر سخت یعنی حدیثو کې بیان شوی دي خو مو زیارت عاشورا کې یوه جمله یایم څه پروردګاره ما ته هغې ورځې د حسین شفاعت نصیب کړي چې کله زه قبر ته کوزېږم زه به دومره ویم د جمعې مازدیګر ځنه روایتو مطابق کربلا کې د 10 ورځ هم د جمعې ورځ وه زه به دومره ویم استاد جي څومره بختور یې استاد جي ورمنه زهرا د تا شفاعت وکړه څومره بختور یې خپل خپلوان ټول در سره راغلي عزت سره د تا کفان وکړه جنازه کې د ډېر خلکو شرکت ما سلام مظلوم مولا حسین ته خدایا څورې به کفن به کدفن کربلا ګرمو ریګو باندې پروت وه ازادارو نه پوهېږم پلاران خو ډېر خوږه دي خدایه د چا پلاران مړه زه نه پوهېږم څه وړه بیبي به د بابا تانې نه ترک پاڅېدلې وي یو فریاد وکوه د کربلا مظلومه حسین دا د حسین عظمت قسم وي دغه عزادري دغه متمدري د استاد جي د ستر سفر د زاد آخرت تو شا قرار کړي یا الله خدای د اهل بیت علیهم السلام شفاعت ورته نصیب کړي یا الله بزمندگانو ته صبر جمیل عنایت کړي یا الله برحمتک یا ارحم الراحمین بر محمد و آل محمد صلوات علی دوان آرام سا رتی خوگه نکن آرام سا یا علی هم دا چه ناری پاتری دا پاتری شمیل پاتری دا پاتری ورا خیر دا شیک تو علی پاتری نو ویلا شمیون بس دبر اورا بريك دا ویلا بس صبر کا مرا اخیری صبر دا برابر کو دا ولا کو تو په وجه ده تو په پورا ما وته نری نری کونی چیک دا پلان پاتری واخلا شا پلان پاتری واخلا اختر ته روڑو کا روڑو شاباس لمن سوى لو شاتك لما لو شاتك لا ودرك كوني چیک علم زي ورکه کاټل واچ واچ دماغ کې رونی تورا واچو ته دا بیا دا کار لګو اندو تا رونی بالا کاګل دنده چوالا کاګل ډیر رہے ډیر ولا تورا ډیر وی کاګل ما چا کونه ما چا کاګل ویلا روشي کاګل ډیر رہے تورا کاګل زیات سردار کاګل ور دیو خیګوته سره وانه کنه